وسلم نے فرمائے، اے ہک ڳٹھ ݙٹھی نے، من اخذ شبرا من الارض، جئیں ہک ڳٹھ کہیں دی زمین دے اتے قبضہ کیتس۔ لوگ تاں کنالاں دے کنالاں گھدی کھڑن، لوگ گھریں دے گھر گھدی کھڑن۔ ہݨ ݙیکھو چا، ہر بندہ ݙیکھے چا، محلے دے اندر ݙیکھو چا، شہر دے اندر ݙیکھو چا، چار بھرا ہن، چھی بھرا ہن، ݙو بھرا ہن، ترے بھرا ہن، کہیں دا گھر وݙا ہے، کہیں دا چھوٹا ہے۔ آخر اولاد تاں ہکے پیو ماء دی آئی۔ اگر پیو ماء دی وراثت اچوں، پیو ماء دی جائیداد اچوں اگر حصہ ملے تاں برابر ملݨا چاہیدا۔ کیوں وݙے چھوٹے گھر ہن؟ گھر کیوں وݙے چھوٹے ہن؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من اخذ شبرا من الارض، کہیں اگر اپݨے حصے دو ہک ڳٹھ زمین اگر اپݨے حصے دو کر ݙتی ظلماً، ظلم دے طور تے، تاں ست زمیناں جیڑھا تساں سݨدے رہ ویندے وے، جیویں ست آسمان ہن، ایویں ست زمیناں ہن، طوق بݨا کے، زنجیر بݨا کے اوندے ڳل دے اندر سٹی ویسی۔ بھئی توں تاں زمین دا متمنی ہاویں، توں تاں زمین دا متمنی اور خواہش مند ہاویں کہ ساری زمین، سارا علاقہ میرا تھی ونڄے۔ اور اے ہک ڳٹھ دے متعلق آپ صلی اللہ علیہ وسلم دی اے وعید ہے کہ ستائے زمیناں طوق بݨا کے، زنجیر بݨا کے اوندے ڳل دے اندر سٹی ویسی۔ ہاں بھئی چا سڳدے تے چا ونڄو۔ جیڑھی زمین دے پچھوں مردا پیا ہویں، جیڑھے گھر دے پچھوں مردا پیا ہویں، ہاں ہݨ چا ونڄ۔ ایندے اندر سارا معاشرہ، اے غلاظت، اے نجاست کیوں ہے؟ کوئی کہیں دے اتے چڑھیا کھڑے، بس جیندا جیویں روح آہدے، اوویں کیتی ویندے۔ بابا، نماز، روزہ، حج، زکوٰۃ، اے وی تاں اوں ویلے قابل قبول تھیسن جیلے ساݙے آپس دے معاملات ٹھیک ہوسن، جیلے ساݙا معاشرہ ٹھیک ہوسی، جیلے ساݙے حسن اخلاق ٹھیک ہوسی، حسن معاشرت ٹھیک ہوسی۔ ساݙے، میں آکھیے، نمازاں قبول نہ تھیسن اگر ساݙے معاملات ایویں رہ ڳئے۔ ساݙے نمازاں، روزے، حج، زکوٰۃ کݙہیں قبول نہ تھیسن۔ ہر سال بھاویں عمرہ کروں، ہر سال بھاویں حج کروں، ایندے نال کوئی فائدہ نہیں تھیوݨا خاص۔ اے ناقابل قبول ہن، انہاں دا کوئی اجر کوئی نہیں، انہاں دا اگر ساݙا معاملہ ٹھیک کوئی نہیں۔ اگر